با سلامی گرم و درود فراوان به بینندگان برنامه ضیافت در این سیاره زندگی ساز، در هر کجا که ما رو می‌بینید براتون سلامتی آرزو می‌کنم. مهمان برنامه من داوود روستایی است. داوود روستایی یک هنرمندی که سالهای خیلی دور در آلمان اولین بار اون رو دیدم، اسمش آشنا برای اهل هنر. و داوود روستایی یک قلب خیلی بزرگ داره، یک انسان ساده است و من هر بار که وقتی که رفتم به خونه اون، به این دیوارها نگاه کردم، به نقاشیاش نگاه کردم، نقاشیاش این یک داستانه، نقاشیاش این یک فیلمه. وقتی که میبینید یک بچه ای رو میکشه در کنارش مدرسه، در کنارش مسائل موچهای منفی که باعث میشه این بچه از مدرسه منحرف بشه، اسلحه، تمام اینا پیام هایی است که اون برای جهان میده. و من یعنی فکر میکنم که داوود روستایی فقط یک نقاش نیست، و وقتی هم که در کنار تابلوهاش نیست، همیشه یه انسان بزرگه، همیشه در کنار فاندریزینگ، در کنار جمع‌آوری کمک هایی بوده برای بچه ها، برای سرطان و بسیاری دیگه از اتفاقایی که در تمام دنیا میفته. من میخواستم از پیمان کارگردان فنی خواهش کنم بریم یه مقدار یه کلیپ از داوود روستایی ببینیم، یه مقدار شما با انرژیش آشنا شیم، برمیگردیم تو استودیو باهاش صحبت بکنیم. با ما باشید. Davud Rostai was born in 1959 in a small town in the Iranian desert named Sarab. Translated into English, Sarab means mirage. Davud was born on the borderline between the visible and the invisible world, between this and the other world, between Orient and Occident. As a young man, he became active in the Iranian Revolution, but his joy of freedom was very short. The Khomeini regime arrested him and imprisoned him for 2 years. In 1984, he was able to flee the country and to get asylum in Germany. He continued his art studies and got to know his first Western role model, Salvador Dali. Davud's first paintings are surrealistic attempts to alienate reality and to suspend the border between dream and everyday life. Like Dali, Davud likes to play with different disguises and parts. He dresses as a bullfighter. He becomes a wrestler. He goes on stage as a singer and a bard, or he wears the robes of a Sufi ascete. Davud Rostai is a fighter and a seeker. He is searching for a new dimension within his painting. He wants to bring forward his insights into the other realities to the canvas. For several weeks, he wrestles with himself. He is under pressure. But suddenly, his creative energies get free. During an ecstasy of creative genius, he accomplishes his first crypto-realistic picture called Arena. Here is the bullfighter again, reborn as an artist. His new arena is the battlefield of art. Crypto-realism is not a new style. It is not a new vogue, and it is not a new direction. Crypto-realism is a new method of making the invisible visible, of combining physical and metaphysical dimensions, and to overlay different layers of significance one upon another. Davud no longer uses brushes or pencils. Like a matador, he relies on the concentrated energy of his arms, hands, and fingers. The crypto-realistic method was developed during the revolutionary period of Glasnost and Perestroika. Davud foresaw the collapse of world communism and anticipated the fall of the Berlin Wall and the German reunification in a series of crypto-realistic visions. The aperture of the Brandenburger Tor opens the view into a new world of peace and hope.
But the painter is not blind to the dangers of human self-destruction. Several warning pictures brandmark the catastrophe of Chernobyl and the perils of the atomic armament race. The picture of a starving child in Africa belongs to his most touching oeuvres. At once we understand, this is our own child, and we are ourselves responsible for his hunger. Davoud portrays famous contemporaries like Genscher, the architects of German unity, like the Clintons, like the Princess of Monaco or Lady Di, but his portraits are not always flattering. They are reflected images of the age, but also of the transitoriness of all human ambitions and endeavors. But there are also some positive counterparts, like the present Pope or the Pakistani Sufi singer Nusrat Fateh Ali Khan. But Davoud turns much more credence to the philosophers, poets, and prophets who taught the fundamentals of humanism to the whole of mankind. From the German philosophers Nietzsche, Hegel, and Kant, he went back to the trinity of the Greek masters, Socrates, Plato, and Aristoteles. When he portrayed Plato like a mystical saint on golden ground, he admixed real Greek soil to his color. Davoud Rostai is the only present artist of international reputation who puts religious questions into the center of his creative urge. He jumps across all denominational limits. As the first painter of the art history, he figures the mystical unity and variety of the world religions. Like Chagall, Davoud Rostai is a dancer and interpreter of dreams, a border crosser between heaven and earth, a crypto-realistic messenger out of the land of promise.
به برنامه ضیافت نگاه میکنید، وقتی که این تصاویر رو میدیدم واقعا به ایرانی بودن خودم میبالم. وقتی که میبینم که در گوشه و کنار دنیا، در شهر فرشته ها، در زمین های هنری، در زمین های غیر هنری، اینقدر ایرانی ها موفق هستن و در تمام صحنه ها وقتی که افتخار میکنن به اینی که کشورشون ایران هست، بیشک هر کسی که این تصاویر رو ببینه تحت تاثیر قرار میگیره. داوود روستایی با اینکه در تدارک دو برنامه بزرگ است در UCLA، دانشگاه معتبر در لس آنجلس، و داره میره به میامی برای آرت شو بزرگ، ولی با صمیمیتی که همیشه در اون من دیدم دعوت منو پذیرفت و خیلی از بینندگان در این مدت از من خواسته بودین که داوود باز به استودیو بیارم و اونم با تمام گرفتاریاش در کنار من هست و بهش سلام عرض میکنم. خیلی ممنون که مایوم عزیز. درود بر یکایک بینندگان عزیز و محترم و مهربون که تصویر ما رو میبینند. با همه قلبم خدا رو در تک تک انسانها دیده و میبینم، خداوند رو در هر ذره آفرینشش میبینم و احترام میذارم. جمله مهمانند در عالم، ولی کس نمیداند که او مهمان کیست. جمله حیرانند و سرگردان عشق، ای عجب این عشق سرگردان کیست. بر چرخ و فلک مناز که کمر شکن است، بر رنگ لباس مناز که آخر کفن است. مغرور مشو که زندگی چند روز است، در زیر زمین شاه و گدا یک رقم است. شاهی طلبی، شاهی طلبی، برو گدای همه باش. بیگانه ز خویش و آشنای همه باش. خواهی که تو را چو تاج بر سر دارند، دست همه گیر و خاک پای همه باش. چون همه ما از یک خالقی، من توی نقاشیام هیچ حرفی به جز عشق و دوست داشتن و محبت و کنار هم بودن ندارم. حرفهای من زیباتر دیدن، زیباتر کردن این جهان بی همتاست، این کره‌ای که نظیرش هیچ جا در این لایتناهی یونیورس دیده نشده. به خاطر همین وقتی من دست یک فضانورد یک شاخ گل میدم، حرفم اینه که قدر این زمین رو بدونی. ما به این دنیا نیومدیم برای تنفر، برای آدم کشی، برای حسادت، برای ویرانی. ما اومدیم این دنیا رو بهتر کنیم، ما اومدیم عشق بورزیم، ما اومدیم دست همو بگیریم. و وقتی دستای من توی رنگ میرن، در اون زمانیه که انرژی یونیورس در روح و قلبم، در همه رگ‌هام، در جریانم، در همه سلول‌هام. من نه برای بیزنس، نه برای تجارت، برای هیچ چیزی سراغ نقاشی کردن نرفتم. یک نیروی منو برد، منو میبره، مرا برد، مرا برد. گرم باز نیاورد، به شکرانه بپرسید. بگردید، بگردید، در این خانه بگردید، در این خانه غریبید، غریبانه بگردید. یکی مرغ چمن بود که جفت دل من بود، به صیدش نتوان یافت، پی دانه بگردید. یکی لذت مستی است، جهان زیر سر کیست. یکی ساقی مست است، پس پرده نشسته است. قدح پیش فرستاد که مستانه بگردید. هوای نفس دوست به من خورد و چه نیکوست. همینجاست، همینجاست، پی خانه بگردید. کلید در امید
اگر هست شما اید در این قفل کهن سنگ، چو دندانه بگردید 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 در این خانه بگردید. ما در جستجوی جهانی بهتر، در جستجوی فردای زیباتر و امن‌تر و با آسایش بیشتر برای بشر هستیم، برای هر ذره خلقت آفریدگار هستیم، برای دوست داشتن هر برگ درخت، هر باز، هر پرنده و دیدار هر انسان و دیدار هر ذره این هستیم. به دنبال گوهر ناسفته دریای عشق اومدیم به این دنیا زندگی کنیم و بریم، اثری به جا بذاریم، چون از حادثه جهان زاینده مترس، از هرچه رسد چون نیست پاینده مترس. این یک دم عمر را غنیمت میدان، از رفت میندیش و ز آینده مترس. با درد شکی نیست که درمانی هست، با عشق یقین است که جانانی هست. احوال جهان چو دم به دم میگردد، شک نیست که حال گردانی هست. من خواستم و میخوام که رنگ های من مرهمی باشه بر زخم های پیکر بشریت، بر زخم های این جهان بی همتا، برای فردایی روشن‌تر و زیباتر. هنر همونطور که وینسنت وان گوک بزرگ فرمودن، هیچ به جز دوست داشتن انسان ها نیست. میفرماید هیچ هنری والاتر از دوست داشتن بشر نیست. یا بتهوون بزرگ، استاد و معلم اول و آخر موسیقی عالم که میدونم خودتم عاشقشی، معلم عشق فرمودند من برای برتری و بزرگی هیچ نشانی جز خوبی نمیشناسم. آنجا که خصال بزرگ وجود ندارد، انسان بزرگ، مرد بزرگ و حتی هنرمند بزرگ هم وجود ندارد. درود. درود. وقتی که گوش میدم به گفته های داوود روستایی، بدون اختیار یاد یکی از مجموعه اشعار مارگوت بیکل، شاعر آلمانی که احمد شاملو استادانه اون رو ترجمه کرد و منم افتخار همکاری داشتم در اون مجموعه و چیدن سپیده دم، میتونم بگم من سکوت من سرشار از ناگفته است. وقتی که میرم به خونه داوود روستایی، وقتی که میبینم که با هانس سیمر، یک آهنگساز جهانی، وقتی که میبینم که میشنوم موسیقی هایی که گوش میده، سمفونی پنج مالر قسمت دوم، آندانت کانتیبیلی چایکوفسکی، آداجیو ساموئل باربر، کنسرتو پیانوی شماره 3 راخمانینوف، سرگی راخمانینوف و بسیاری آثار دیگه، در کنار این موسیقی ها از رنگ ها موضوع می سازه و موضوع ها رو میاره در روی تابلو خلق میکنه. وقتی که به فکر بچه های دنیا هست، وقتی که به فکر آدم هایی هست که سقف بالا سرشون نیست، اون هنرش برای من ارزش داره. موقعی که نقاشی هم نمیکنه، یک هنرمند خوب هست. و همون جوری که در اول برنامه اشاره کردم، با اینی که گرفتار هست و بسیار سخت کار میکنه برای دو واقعه بزرگ، ولی هر موقع که من ازش درخواستی کردم و با روی باز و با قلبی بزرگ اونا رو پذیرفته. درود بر تو داوود روستایی. با کمال افتخار، به دلیل اینکه من میدونم ما سالها سمو میشناسیم و میدونم از مرام و مکتبی میای که زندگیت رو در راه هنر، در راه خلق زیبایی ها، در راه اینکه گوش های ما انسان ها ملودی های
بی همتای آفریدگار رو بشنوند و یاد بگیریم که طبیعت رو دوست داشته باشیم، انسانها رو احترام بذاریم. به خاطر همینم در قلب من جایگاه بزرگی سپاسگزارم. داوود جان از نادر بگو که در اصل اون هم یکی از افرادی هست که در کنار تو هست و میبینم صادقانه برای اینکه تو رو معرفی بکنه در تمام جای دنیا تلاش میکنه. بدون شک نادر عزیز و مهربان برادر بزرگتر من و فرشته ایست از جانب خداوند، با همه روح و قلبش، با همه انضباط و احترام و سوادی که داره، تمام 24 ساعتشو در اختیار این گذاشته که بتونیم تابلوها و پیغام داوود روستایی رو به گوش کنار دنیا ببریم و اونطوری که شایسته است نشون بدیم. با همه روح و قلبم از اینجا درود بهش میفرسم و از خداوند بزرگ براش سلامتی جاودان آرزو دارم. من هم همینجور یادم هست که چندین سال قبل تو یک فضایی رو، یک سقفی رو بنا گذاشتی که تمام هنرمندا از زمین‌های مختلف رو دور هم جمع بکنی، تئاتر، موسیقی، نقاشی. و خودم هم در اوایل این حرکت در کنارت بودم که خب به دلایلی متوقف شد، ولی شنیدم که دوباره در تلاش هستی که یک سقف مهربانی درست کنی و اون هنرمندا بتونن بیان کارشون اونجا ارائه بدن. در اصل شاید بشه که از نظر اقتصادی هم بهشون یک کمکی بشه. آیا خبر خوشحالی است که این مرکز راه میفته یا نه؟ بدون تردید من برای این نمایشگاه هایی که در پیش است بیش از 200 تابلو به وجود آوردم در طول این شبانه روز و این سالهای گذشته و همه اینها رو میخوام در اختیار جوانهای ایران قرار بدم. باور کن هرچه که هست، چون هیچ چیزی رو بالاتر از این نمیدونم و نمیبینم که بشه کاری انجام بدیم. کسانی که نیازمند هستن، کسانی که احساس دارن خلق میکنن آثاری رو، ولی به دلایل دشواری های زندگی و گرفتاری هاشون نمیتونن به آرزوهای دلشون برسن. ای کاش ما بتونیم قدمی در این راه برداریم و من با همه وجودم این راه رو دنبال میکنم. برای من خیلی جالب بود که بدونم که در این کار نقاشی افرادی که تاثیرگذار بودن در روند تکاملی کار تو، از اون اسما دوستانم بشنوم. بدون شک همه تاریخ هنر بوده، از لئوناردو داوینچی، مایکل آنجلو، روبنز، از حتی انسانهای اولیه که تصویر کردن روی دیواره غارها احساسشون رو، تا امپرسیونیست ها، تا امروز. ولی من وقتی که 14 سالم بود کتاب شور زندگی یا سوز زندگی، داستان زندگی وینسنت وان گوک رو خوندم. باور کن 10 بار، 20 بار، 30 بار این کتاب رو خوندم. هر بار برام جدید بود، هر بار با تک تک کلماتش زندگی کردم. عاشقانه با وینسنت عشق ریختم، عاشقانه در قلبم احساسش کردم. وینسنت وانگوک بزرگ، پهلوان سختی های تاریخ هنر، وینسنت بزرگی که در طول حیاتش هیچ کس اونو نشناخت به جز برادرش که دورا دور همراهش بود، وینسنتی که فقط یه دونه تابلوشو تونست بفروشه و پولشو به یک زن فقیر به هدیه کرد. وینسنت معلم عشق بود برای من، معلم انسانیت بود و من با همه وجودم این راه رو دنبال کردم. و وینسنت میفرمایند، باز میگم، هیچ هنری بالاتر از دوست داشتن انسان ها نیست و این سرمشق زندگی من بوده و خواهد بود تا ابد. دوست دارم یه خاطره‌ای که
ازت شنیدم و مثل یک موسیقی و مثل یک ملودی در ذهن من ثبت شد. از اون اولین اتفاقی که در مدرسه برای تو افتاد و معلمت وقتی که تو یک کاری رو نقاشی کردی و اون باور نداشت که کار تو این از زبان خودت داشتم. یادم میاد وقتی که 7 سالم بود توی آبادان، ایستگاه 8 فرآباد آبادان، مدرسه جامی میرفتم، کلاس اول دبستان. دومین روزی که معلممون اومد سر کلاس، زنگ آخر، گفت بچه ها نقاشی کنید. همه بچه ها مشغول کار شدن و نقاشی ها رو نگاه کرد. وقتی به من رسید گفت اینو تو کشیدی؟ گفتم بله. کشیده محکمی تو گوشم زد که حس میکنم سرم دو دور چرخید. گفت اینو تو کشیدی؟ گفتم البته. دوباره این عملو تکرار کرد. گفت هنوز نیومدی مدرسه؟ هنوز بچه کوچیکی هستی؟ سر من میخوای کلا بذاری؟ داری دروغ میگی؟ گفتم نه، باور کنید اینو من کشیدم. گفت نشون بده ببینم بلدی. منم مشغول کارم شدم و یادم نیست چی شد. فقط وقتی نگاه کردم اطرافمو، دیدم دور من همه معلم ها، مدیر مدرسه، ناظم، همه با ناباوری نگاه می کردن که چطور این تصاویر رو به وجود می آوردم. در اصل همه عمر بر ندارم سر از این خمار مستی، که هنوز من نبودم که تو در دلم نشستی. من هنوز به این دنیا نیومده بودم که خدا میخواست دستامو تو رنگ کنم، نقاشی کنم، تصویر کنم، حرفهایی بزنم، از انسانیت بگم، از دنیای بهتر بگم، از جهان اینفینیت پرسپکتیویزم حرف بزنم با آدما، تا توی این دنیا جنگ ریشه کن بشه، تا توی این دنیا آدما همو دوست داشته باشن. و سپاسگزارم از اون معلم مهربونم که به من یاد داد که دیفرنت، متفاوت کارم و کار که نه، نیایشم، نیایشم با آفریدگار حق. آیا فکر میکنی اگه توی وطنت بودی این دوری اذیتت میکنه؟ بدون تردید هم زبونهای خودم، هم فرهنگیای من، جوونا، بچه ها، مردمان خوب ایران، کسانی که همه میدونن از وقتی که اومدم مخصوصا توی این شهر همیشه همراه هم بوده. تمام مدارکم رو نگاه کنی همیشه با افتخار گفتم من از سرزمین حافظ و سعدی میام، من از سرزمین کوروش و میترا میام، من از خاک زرتشتم، من عاشق شعرهای احمد شاملو هم، من عاشق نیما هم، من سهراب سپهری رو دوست دارم، من از سرزمین عارفان بزرگ ابو سعید و دیگران میام، من عرفان و معرفتی رو که از شرق، از خاک محترم ایران یاد گرفتم آوردم، وقتی که به اروپا رسیدم اینها رو کنار هم قرار دادم و من پلی زدم بین تمام انسان‌ها و فرهنگ‌ها، دور کره زمین، از زمین تا افلاک، از زمین تا نهایت یونیورس و کهکشان‌ها. تصویر وانگوک بزرگ بود که مثل مسیح دور سرش به جای تاج خاردار گل‌های آفتاب گردونش رو گذاشتم، اون میشل د نوستردام بود. و دیدار فردا، این رقص بالت، این تصویر گریس کلی هست و کوین موناکو. وقتی که داوود روستایی سخن میگه، من گرمای جنوب ایران، کوچه های آبادان، اون هوای داغ رو حس میکنم، اون صمیمیت بچه های جنوب، اون صداقت بچه های جنوب، بچه هایی که صادقانه با اسلحه‌های چوبی تونستن از مام وطن دفاع بکنن و دشمنو از اونجا بیرون کنن. واقعه جنگی که
رسم ایران تحمیل شده بود، فقط قهرمان هایی بودن که بچه های محلی بودن و خب طبیعتا با کمک دیگر سردارهای رشیدی که دفاع کردن و دشمن از جا بیرون کردن. در هر صورت داوود روستایی هم یک سرباز تو کارش، صادقانه میکشه، صادقانه فریاد میزنه تا بتونن جهانیان مشکلاتی که در تمام دنیا حاکمه از طریق رنگ، از طریق ملودی، از طریق دوربین سینما بشه به اونا نشون داد. درود بر تو، در اصل انقدر زیبا سخن میگی و با درونت که شعر و رنگ و موسیقی همه نهفته است، برنامه ما رو سبز میکنی. اینا همه به هم ربط دارن، اون چه که گوش انسان میشنوه، اون موسیقی یا اون اشعار، اون چه که چشم انسان میبینه، رنگ ها و تصاویر، اینها با هم یکی هن، اینها با هم یک خونواده هن، اینها غذای روح انسان هن، اینها انسان رو، این هنر 10,000 ساله که از فرهنگ بشری میگذره، اون چه که باقی مونده هنر بوده، سازندگی بوده. هنر یعنی خلق، یعنی آفرینش، و به همین دلیل این 10,000 سال ننگ بشر جنگ و خونریزی بوده، تنفر و کشدار بوده. عشق از ازل است و تا ابد خواهد بود، جوینده عشق بی عدد خواهد بود. فردا که قیامت آشکارا گردد، هر دل که نه عاشق است رد خواهد بود. این تصویری است از 4 فصل در یک دیگر، 4 فصل ترکیب شده در هم. اینجا تصویر مسیح در کنار گالیله بزرگ، گالیله کسی که ابعاد رو درک کرد و شناخت، با انسان از پرسپکتیو حرف زد و به خاطر همین میخواستن زنده زنده کبابش کنن، بسوزوننش، چون جلوتر رو دیده بود، چون در تونل زمان در جستجوی حقیقت ها بود. این تابلو تصویر مارلین دیتریش آلمانیه، این ادیت پیاف بزرگه، زن محترم، خواننده بزرگی که از فقر، از کوچه خیابونهای پاریس شروع کرد و تمام ثروتش رو به گرسنگان میبخشید. این وینسنت بزرگه، در اون گندمزارش، در کنار گلهای آفتاب گردونش، گلهایی که برای اگرچه جسم وینسنت امروز نیست، ولی گلهای آفتاب گردانش تا قیامت زنده اند که دلهای ناامید رو امید ببخشند. اون مونالیزای امروز من بود، مونالیزایی که 500 سال از عمرش گذشته. اینجا تصویر هنری میلر، اینجا یک چنگه که 2 نفر با هم میرقصن ولی پرواز دارن میکنن، چون به عقیده من موسیقی اینقدر ارزشمند و بزرگه که وقتی در روح انسان نفوذ میکنه، انسان رو از این عالم خاکی رها میکنه. این تصویر دختریست که همه کره زمین رو بغل کرده، و این باز وینسنت ون گوگ که بزرگه، و این جنگ ابدیه خوبی با بدی هاست. این تصویر پاپ هست که در موزه واتیکان نصب شده، این تصویر اپیکور، پدر فلسفه عالم. باز اینجا وینسنت ون گوگ که تنها و بی کسی که در اکثر تابلوهای من میاد و خودش رو نشون میده، این امیل نولده بزرگ، نقاش آلمانیه که در زمان جنگ دوم جهانی ممنوع بود نقاشیاش. اونجا تصویر مادر بود، انگشت اشاره خدا رو که مایکلانجلو و دیگران و همه تاریخ بشر یک مرد فرض کرده، من همیشه یک مادر و دستهای محترم زن رو نشون دادم. اینجا پروفسور فروید هست، من از تمام اطراف کره زمین، این نیچه هست تا یونیورس، همه رو کنار هم آوردم. اینجا پیکاسوست، اینجا رقص آزادیه، دوران آبی پیکاسو. این
لباس اولین عارفای عالمه که از ایران اومدن، از خاک زرتشت اومدن، از سرزمین میترا اومدن، اومدن که از گفتار و کردار و پندار نیک برای بشر گفتگو کنن. نه ببین کفشایی که تمام قلب رنگ شده موقع نیایش من با حقیقت این عالم. در پایان بخش یکی دیگر از برنامه‌های ضیافت براتون روزهای آفتابی شب‌های پرستاره آرزو می‌کنم. رومرولم میگه اگر هنر انسانیت نتوانند در کنارم زندگی کنند بگذار هنر بمیرد. تا هفته آینده روز و شب شما خوش. درود بر ژان کریستوف و همه انسان‌های عاشق، همه انسان‌های خوب. خوشبخت شدم که همراه شما مردم عزیز مهمان خونه هاتون بودم. سپاس از همایون خسروی عزیزم.